السلام عليكم. اليوم السبت 21 نوفمبر 2020 كالعادة معكم العشية هنايا في منطقة واشنطن. دونك نفوت معكم ساعة كل سبت كم دابيتود. الخميس من مقر تاع كونغرس في كابيتول هيل، وفي السبت من المكتب تاعي نجيب معكم قصرة تاع ساعة. اون جينيرال سي لو سوجي اللي بديناه السبت نكملو، اللي بديناه في الخميس نكملوه السبت، ونعطيكم شوية تحاليل، بارطاجي معكم لي زافي ولا آراء تاع الناس الآخرين. et en même temps je fais quelques annonces comme la semaine dernière عملت معكم l'annonce على les cours d'anglais. Donc ça y est, nous sommes prêts. Normalement le premier cours commence هاد الاثنين ان شاء الله. دونك نستناو الناس يجوا، ناس لابيتود اللي يجوا يعرفوني. السلام عليكم، حميد معكم، مرحبا بكم، ميرسي على الحضور. نجيبوا قصرة نستفادوا منها كامل في رحبة ونفيدوا هذا الحراك ان شاء الله. دونك جو في اتوندر شويه الناس يطلعوا et en même temps je vais sortir les documents de l'ordinateur, les documents dont j'ai besoin باش نهضر لكم على les cours d'anglais. ان شاء الله راكم دايرين غايه، قارعوا شويه. دوك جوست 5 مينوت يشوفوا شكون اللي جاي. جو في بروند كل كومونتير اللي بغى يطلع، استناو شويه حتى ندير لكم le programme, les annonces تاع البروغرام de quoi on va parler. من بعد ça sera avec plaisir تطلعوا وتشاركوا معايا الآراء تاعكم ان شاء الله. On va attendre الناس يجوا شويه شويه. فوالا السلام عليكم، حميد للو معكم من جديد من منطقة واشنطن دي سي. هذا ديريكت كوم دابيتود السبت معكم من 3 تاع العشية حتى 4 اللي هي 9 تاعكم تاع الجزائر حتى 10 تاع الليل. نجيبو ساعة نديرو فيها قصرة. اليوم سي لو ميم سوجي تاع نهار الخميس، بصح ماذا بكم ما نخرجوش من السوجي. بغيتكم تعطوني آراء تاعكم على الجالية الجزائرية ومشاركتها في الحراك، إيجابيات سلبيات، واش شفتوا فينا عيب، واش شفتوا نقائص، يعني avec une critique constructive. ماذا بكم ما نخرجوش من الموضوع. ولا واحد عنده حاجة يعني بغي يزيدها، لكن احنا ماذا بينا نهضروا على لي سوليوشن، الحلول هي الاخر هو الموضوع تاعنا. اي او ميم طون غادي نحكي لكم على لي كور دونغلي. جي دي انسكري، دونك اللي اتصل بيا ماذا بكم تعطوني لادريس ايميل. لادريس ايميل علاش؟ باسكو جو في بارطاجي معكم لي زاكتيفيتي، لي زيكزيرسيس اي لو لين زوم
mais ça va être partagé anonymement, c'est-à-dire l'adresse تاعكم ما نعطيها حتى لواحد. Même quand j'envoie les emails, je vais envoyer en BCC, non pas en CC. Ça veut dire ما تتشوفوش les adresses بيناتكم. Ça va rester discret ou anonyme. دونك ما تنساوش نتوما اللي تسجلتوا واتصلتوا بيا ما تنساوش ترسلوا لي l'adresse تاعكم ايميل باش هكا نعطيكم. J'ai déjà préparé le syllabus. Donc je suis en train de travailler dessus. Une autre annonce c'est que الناس راهم يطلبوا باش يطلعوا معايا في الاخر في نزيدهم في الكونت تاعي. ما بقاليش بلاص باسكو سي كوم تعرفوا سي اون باج بيرسونيل فيها 5000. ماذا بكم نوري لكم هنا وين تقدروا تمشوا لهاد لاباج وتفتحوا فيها voilà نوري لكم. Donc je vais prendre les deux comme ça تشوفوا. voilà ماذا بكم تمشوا لاباج تاعي تاع حراك الجيريا واشنطن دي سي. voilà ماذا بكم je vais mettre le lien et en même temps إلا قدرتوا تاني vous enregistrer sur YouTube sur la chaîne تاعي تاني حراك واشنطن الجيريا parce que في لاباج تاعي تاع اسمو je ne peux plus prendre les gens. راه عندي 5000 et j'ai dû faire sortir quelques-uns parce que ما كانوش يبارتيسيبيو mais maintenant je peux pas. donc ماذا بكم غادي نعطيكم le lien. هذه فيسبوك and YouTube. voilà ok donc السلام عليكم. حميد للو معكم انوفو من منطقة واشنطن دي سي. نفوتوا ساعة دونك صافي 5 مينوت راني هنايا. لو بروغرام تاع اليوم هي حكينا نهار الخميس على البارتيسيباسيون تاع الجالية الجزائرية، الإيجابيات والسلبيات. وحدين قالوا ماذا بينا نفوتوا نزيدوا في هذا الموضوع باش نعرفوا، لأنه باش ما يخفاش عليكم احنا الجزائريين في الخارج سواء في أوروبا ولا أمريكا الشمالية رانا في اتصال دائم، في بوكو دي ريونيون، نتكلموا بيناتنا ورانا نفكروا في بعض الأمور. وكاين الناس اللي ديجا يزون بري دي انيشيتيف كونكريت، مثلا الجماعة تاع الإخوة اللي في مونريال كما قلت لكم كورونا دي زاد، ان شاء الله اتصلوا بهم. و داير جو فولي اوسي بريسيزي اون شوز، هما يخدموا مع الناس في الجزائر، ما يخدموش مع الإدارة الرسمية. ils ont trouvé le moyen de travailler avec des Algériens sérieux يبغوا البلاد و يفون دي بروجي ديريكتومون معاهم. دونك اتصلوا بهم، ولا ما قدرتوش اتصلوا بيا انا نوصل لهم الرسالة، ما عندكم حتى مشكلة. ولات نورمالمون الا مشيتوا لا باج انترنت تاعهم elle est assez détaillée, c'est bien fait, c'est bien fait, c'est bien précisé، وتشوفوا العمل تاعهم. هذه اولا. الاخرى هي انه on parle beaucoup، كاين بزاف لي ريونيون à travers Zoom، دي ريونيون individuelles مع الجماعات،
ou on essaye d'arriver à quelque chose parce que رجعنا sur le sujet le plus important c'est maintenant. Qu'est-ce qu'on peut faire maintenant? Qu'est-ce qu'on doit faire maintenant? ماشي تاع واش صرا بكري ولا الاستقلال ما يستقلال. non maintenant concrètement واش نديرو في هذا الوقت هذا، في هذا الوقت الحاضر، واش نقدروا نديرو كجالية باش نعاونوا الحراك، باش نعاونوا الجزائريين. والحراك كما تعرفوا لأن الظروف مع الكورونا والى آخره ما قدرناش باش نخرجوا. إذا الحراك ماشي غير تاع خرجات، الحراك تاني تاع بناء مجتمع يدخل في إطار لا ريزيستانس دو تو لي جور كما قلت، ولا الاعتصام المدني، لا ديزوبيسونس سيفيل. وهذه سي با فورسيمون كيك شوز دو نيجاتيف، سي كيك شوز اللي الناس يديروها في مجتمع لما المجتمع هذوك الناس يحسوا برواحهم باللي ils sont solidaires, ils sont ensemble, ils peuvent travailler ou ils peuvent faire quelque chose de concret. C'est pas obligé d'ailleurs داخله في dans l'esprit تاع la non-violence et يخلي الناس يبنوا la solidarité بيناتهم. Donc en attendant de faire des sorties sur le terrain, vous pouvez faire beaucoup de choses, ne serait-ce qu'en travaillant ensemble. Inch'Allah, ça va aboutir à quelque chose. Encore quelques minutes. كان واحد طلب حما غادي نطلعك، لكن غير باش نقول لكم باللي je suis en train de travailler sur le sujet تاع l'anglais. donc voilà الناس اللي راهم معايا، donc هذا هو le sujet تاع l'anglais راني نخدم فيه. c'est ça que je vais envoyer pour les participants. C'est pour ça que j'ai demandé l'adresse email. Mais t'attendez l'adresse email تاعكم. Je vais vous donner le syllabus, c'est-à-dire le programme. J'ai prévu combien de leçons? 1, 2, 3, 4, 5, 6 sujets, et chaque sujet a plusieurs leçons. Donc l'introduction, les nombres, la famille, les parties du corps, les habits, les couleurs, direction et la nourriture. Voilà. Donc, les sujets. Encore une fois, ça c'est pour les débutants, et je vais concentrer sur le speaking and listening, c'est-à-dire le parler et l'écoute. Je ne vais pas faire l'écrit et la lecture. On va les utiliser de temps en temps. D'ailleurs, je vais expliquer les techniques. Pour ça, je vais expliquer les techniques pendant la classe. Voilà, c'est ça l'introduction تاع اليوم. الناس جدد اللي راهم معايا، حميد للو من واشنطن دي سي. دونك راني معاكم هنايا كوم دابيتود تو لي سامدي، نجيبو قصرة تاع ساعة. لو سوجي تاع اليوم، واش راكم شايفين على الجالية، واش تنتظروا من الجالية، واش الصوالح اللي تشكوا انه الجالية تقدر تعملها ومازال ما عملتهاش. quels sont les conseils, quelles sont les propositions. Donc on est dans les propositions concrètes. يلا je vais lire les commentaires et en même temps شوفوا نتوما اللي واحد اللي بغى يطلع. محمد بغيجة، طالبي، فيتو، فاروق، سلام فازية، سلام طالبي، وعليكم السلام. عبدو يحرك، وعليكم السلام. فازية كوكو، وي سلام. قابل الرئيس ما راش مهم، n'a jamais existé de toute façon. السلام عليكم ورحمة الله. احنا ماذا بكم نبغي نهضروا بحاجات تاع المفيد. اوكي لولو، j'ai eu ton email, je vais l'enregistrer, je vais t'envoyer l'akhar. Très bien fait. Bonsoir Neila, Crystal, Shihad, Mohamed San, Fouad, Inch'Allah. فاش وليد. Parle-nous de la déclaration de Macron. شباب نقول لك هذاك كاع السياسة تاع يلهوا بها الشعب بكري باينة. دوك يعمل ديكلاراسيون على انا التحليل اللي عملته النهار اللي تبون مشاو به
انا قلت لهم بلا خطفوه، هذه قضيه تاع مريض انا ما دخلتش في راسي، وقلتها على التلفزه تاع الاوراس، قلت لهم سي بوسيبل خطفوه باسكو داوه باش يريقليو معاه حسابات. انا من نهار الاول قلت لكم والشعب يعرفها، هاي نظام تاع عصابات ماشي عصابه، وراهم يدابزوا بيناتهم. سي بور سا كان ما بغيتش نكثر الكلام في هذا، باسكو هذا يلهي الشعب وما يعنيش الشعب. نتوما بالرئيس ولا بلا رئيس كيف مادام العصابات راهم تما ça changera rien du tout. On en a rien à foutre du président. Le président il compte pour rien du tout. خضره فوق طعام دايرينه تما يسيني عند لي كاميرا، هذا ما كان. دونك ماكرون يقول ولا ما يقولش، نعرفوا باللي انا قلتها لكم، هذوك المرتزقه تاع الرشوه راشينهم شارينهم دايرينهم في جيوبهم يحركوا بهم كيما يبغوا. دونك ça vaut pas le coup de parler de Tabon. Il n'est rien, c'est un moins que rien. Donc خلينا نهضروا في قضيه تاع l'éducation. إلا عندكم دي بروبوزيسيون على كل حال اسمح لي سي فشتاح وليد، سي با بور يعني باش نقص من القيمه تاع لو سوجي تاعك، مهم جدا، لكن نعرفوا باللي التدخل الاجنبي في بلاد صافي دوبي 62 هما نفس السياسه. دونك يجيبوا رئيس دو رئيس، سا شونجا ريان دو تو. راكم تشوفوا راه سوا ديزون رئيس تاعهم صافي 2 موا ما راش تما، كلي ما كان والو، ديوه في لافيون اترونجي، ما كان لا سياده ما كان لا. اي فوالا دونك سي كلير. هضرونا على l'éducation. C'est ce que je vais faire, les cours d'anglais. Pour ceux qui sont intéressés, c'est pas trop tard pour s'enregistrer. Vous pouvez m'envoyer un email à travers Messenger. même إلا ما راكوش معايا تعرفوا Messenger، فوتوا لي الاخر l'adresse email، قولوا لي باللي غادي تحضروا في l'anglais. Les cours vont commencer lundi هذا. Lundi les cours vont commencer، c'est-à-dire à 9h du soir heure تاع البلاد، 9 تاع البلاد، 9 تاع الليل غادي ندير لكم الكور ساعه. Vous allez voir, c'est une classe qui sera intéressante. Ça sera une autre contribution تاعي par rapport au Hirak, parce que moi je pense l'éducation c'est très important. غادي نبداها بالانجلي، mais en même temps je suis sûr que ça va devenir populaire et les gens vont nous rejoindre ou là vont se joindre à nous. Je peux aussi organiser à travers Zoom des conférences entre مع les managers اللي عندهم des managers ou des éducateurs, où on va parler de techniques de management, ou là on va parler de techniques d'éducation. Il y a des techniques j'ai même publié un article, je l'ai partagé avec certains d'entre vous. C'est des techniques très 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 intéressantes et qui aident à développer des méthodes pour l'enseignement تاع les adultes ou même les moins adultes qui les الصغار اللي عندهم شويه خبره في الحياه، parce que ça demande d'utiliser l'expérience تاع la vie, c'est comme on appelle ici tacit knowledge, c'est-à-dire une connaissance تاع الميدان ونخلطوها مع les connaissances académiques. Et il y a une technique très très intéressante. Donc pour ça, je vais mettre un petit programme, une petite séance à travers Zoom. Et ça ne va pas être un cours, ça va être une conférence. Et comme ça sera le sujet. Et comme l'agenda تاعو. Et ceux qui veulent participer, c'est pour les managers, c'est pour les éducateurs, les enseignants, c'est pour les chefs d'entreprise. Il y a une petite entreprise تاني. Donc on va venir ensemble, نديروا لها قصرة وين ça sera sur invitation. Je vais vous expliquer un petit peu comment je vais faire ça. Vous allez m'envoyer vos adresses email et comme ça j'envoie le lien. Et normalement Madame Bien a fait la conférence, si on est 20 c'est bon, comme ça on pourra discuter. Voilà. Oui, l'Algérie, elle peut se relever, bien sûr. L'Algérie, elle se relèvera grâce à vous. Et il faut toujours avoir cet esprit. Dans l'esprit, il faut toujours... C'est pas واش يصرا في البلاد. راح يصرا في البلاد
واش نتوما تبغوا، نتوما الجزائريين واش تبغوا يصرى في البلاد. ما تستناش البلاد تعطيك، هذه اولا. ما تستناش العصابات يعطوك، وما تستناش تجيب لك من السماء. الا ما خدمتش انت بيديك، الا ما تكلتش، خدمت بيديك وبراسك وحطيت قلبك في الاخر، وكل واحد على مستواه. تي با اوبليجي باش تبني عماره تاع 10 ايطاج باش تقول سي سا ما كونتريبيسيون. مام غير بالهضره، غير من تخرج في الكارتي تاعك وتقبض هذوك لي جون 3 ولا 4 تقصر معاهم بوندون 10 مينوت وتفهمهم على حب الوطن وختكم الزقا ما تقيسوش المزبله وتهلاو في الكبار والى اخره. هذو سي صافي بارتي. صافي زبير، راني جاني الميساج تاعك، دونك جي لادريس تاعك اكسلون. دونك tu es le troisième à envoyer l'adresse تاعك. دونك هذه تاني سي انت كوم انديفيدو كشخص كيفاش تخدم البلاد، واش تعطي البلاد ولو بشي بسيط. كاين اللي يعطي بالكلام، كاين اللي يعطي بالخدمه، يعاون يدير دي زاكسيون فولونتير، كاين اللي يعاون شويه دراهم، الا عنده شويه دراهم يلقى دي زورغانيزاسيون يتصل بهم ويشوف يشوف كيفاش يقدر. نعم زبير، هذا ايميل تاعك، راني رايح نكتبو ورايح نمشي لك السيلابيس، نمشي لك البروغرام، نمشي لك لو ليان هذاك تاع واسمو تاع زوم، با بروبليم. اللي عطاني لادريس وتسجل في القسم ما عنده حتى مشكله. غدوه راح يجيكم لو بروغرام، سي اون باج où je donne le programme تاع les classes et avec un lien pour comprendre un petit peu comment l'éducation des adultes marche, et en même temps فيه le lien تاع زوم. دونك ما تقلقش، غير راني جاتني الادرس تاعك. فوالا quoi d'autre. Voilà, l'Algérie se relèvera grâce à ses enfants. C'est ses enfants qui vont le faire, pas d'autres. Ok, Azul, Jamal Faraji, Samar, Fouad, Ahmed Atoui, Neila Christel, Despa, notre bouffée d'oxygène. Oui, donc c'est une bouffée d'oxygène, mais madabina, parce que on se parle beaucoup. On se parle beaucoup, il y a des gens qui prennent des initiatives, mais on est encore à la recherche de comment est-ce qu'on peut travailler de manière efficace, avoir un effet ou un impact direct maintenant, pas pour plus tard. Parce que toujours quand tu as des projets, il faut avoir le court, le moyen et le long terme. حنا ماذا بينا باسكو الناس راهم ينضروا بزاف في البلاد، راهم ينضروا الكوفيد، الشوماج، الميزيريا، والناس مازال تحرق مالغري لو موفي طون والظلم والى اخره. اوني باسي باغ لا، ما نسيناش، عشنا في البلاد ونعرفوا هذه الامور، ونعرفوا باللي لا سيتوياسيون elle s'aggrave de plus en plus. Donc à vous de nous dire un peu ce que vous pensez de nos contributions. Salam, salam, alaykoum salam, Jazdine. L'Europe, ils sont ciblés par la police politique, menacés de mort, Rabbi. Tani, la France, c'est pas facile, oui. C'est la France, le nizam تاع فرنسا راه en plus de ça هما تاني راهم متلخبطوا في المشاكل تاعهم. ils ont une crise économique, ils ont le Covid, c'est pas évident. وعليكم السلام. فتح، نذير، كلثوم، محمد زيتون، الزلف اللوان، وعليكم السلام. اوكي، نطلع معايا ناصير ابو.